السلام عليكم. نتمنى تكونوا كاملين بخير. الوغ في هاد لا فيديو غنشوفوا الدرس ديال لي فيغور دو ستيل اللي كيتحط شاك اني في لي كونكور ديال التعليم ماده اللغه الفرنسيه. الوغ في الاول ديال هاد لا فيديو غادي نشوفوا ان ريزومي على هاد لو كور، ابري غنشوفوا ان اكزرسيس دابليكاسيون، اي من بعد غنشوفوا دي زيكزرسيس اكستري من لي كونكور 2019 و 2018. نبداو على بركه الله. شنو كنعنيو اولا بفيغور دو ستيل؟ Alors, une figure de style, c'est un procédé d'expression qui s'écarte de l'usage ordinaire de la langue, utilisé dans le but de convaincre son interlocuteur ou le séduire. Donc, la figure de style هو واحد التعبير أدبي لغوي اللي كيبتعد على الاستعمال العادي ديال اللغة، وكنستعملوه باش بهدف إقناع المحاور أو لا التأثير عليه. هذه هي لا figure de style. الوغ الانواع ديال لي فيغور دو ستيل كاينين خمسة ديال الانواع. كاين خمسة. النوع الاول كيتسمى فيغور داتينياسيون، يعني تخفيف. النوع الثاني عندنا فيغور de construction ديال التركيب. النوع الثالث figure de répétition، يعني التكرار. النوع الرابع عندنا لي figure d'analogie ديال التشابه. Et finalement, كاين les figures d'exagération. يعني المبالغة. نبداو بأول فيغور اللي هي لي فيغور d'atténuation التخفيف. كاينين فيها 4: la litote, la prétérition, l'euphémisme et l'antiphrase. La litote, on suggère quelque chose mais on ne le dit pas clairement. Exemple, ce n'est pas gentil. Donc, يعوض ما نقولو c'est méchant, كنقولو في بلاصتها ce n'est pas gentil. La prétérition, on fait semblant de ne pas vouloir dire quelque chose mais on le dit quand même. يعني كنديرو براسنا بحال احنا ما باغينش نقولو واحد الحاجه مي كنقولوها واخا هكاك، بحال مثلا كنمعنيو بطريقه غير مباشره في الكلام. L'euphémisme, il permet de rendre une réalité moins brutale. يعني كترجع واحد الواقع كترجعو ما قاسيش بزاف. بحال ان اكزامبل il nous a quitté، يعني il est décédé. عوض ما نقولو راه مات، واحد فلان راه مات، كنقولو تركنا، يعني خلانا، تركنا. يعني كنرجعو هذيك لا رياليتي ما كنخفوها واحد شويه، ما كتبقاش قاسيه. هذا هو الهدف من لاتينياسيون. الاخرى كاينه لونتيفراز، on exprime l'opposé de ce que l'on pense. C'est une figure ironique. يعني كنستعملوا هاد لا فيغور بهدف السخريه. باغ اكزومبل كنقولوا que tu es drôle. مثلا تقول شي واحد que tu es drôle، يعني ما كتقولش ليه راك بصح مضحك، ولكن كتقول ليه العكس ديال داكشي اللي دابا قلتيه ليه. اولا مثلا مثال اخر tu as eu 0 bravo، قلتي لي مثلا هو جاب 0 كتقول ليه برافو، يعني بحال كتستهزأ منه بهدف السخريه. Maintenant on passe au deuxième type des figures de style اللي هو la construction، اللي هو كنعنيو به التركيب. حتى هو فيه 4: l'antithèse, l'oxymore, la synthèse et polysynthèse. L'antithèse met en parallèle des mots opposés. كنديرو بشكل متوازي كلمات متضادة. Exemple, certains aiment les jours comme d'autres préfèrent la nuit. Donc عندنا الكلمات متضادة هنايا هما les jours و la nuit، وركبناهم بشكل متوازي. هنا عندنا verbe موراه les jours، وفي l'autre côté عندنا عاوتاني verbe موراه la nuit، verbe les jours، verbe la nuit. و les jours و la nuit ce sont opposés. هذه هي l'antithèse. كيكونوا هذوك الكلمات كل وحده في جانب، كيكونوا متضادين. ندوزو دابا لوكسيمور اللي هي لاكس ديال لونتيتيز، ما كيكونوش بشكل باراليل.
كيكونوا ملاصقين. L'oxymore, deux mots opposés, l'un à côté de l'autre. Exemple, une obscure clarté. Obscure, clarté. Obscure هي الظلام, clarté هي مضيء. Donc, الظلام راه عكس الإضاءة. هادو ce sont l'un à côté de l'autre, ملاصقين. Donc, هذه هي l'oxymore. D'abord, ندوزو la synthèse. La synthèse, aucun mot de liaison entre les groupes syntaxiques. يكونوا عندنا جمل مركبة ولكن في هذوك الجمل ما كاينينش كلمات الروابط ما كاينينش. البوليسانديت العكس ديال هاد لا بريسيدونت ليكزاجيراسيون دي مو دو ليزون كيكونوا بزاف ديال الكلمات ديال الروابط كيكون المبالغه في استعمال كلمات الروابط. Maintenant on passe au troisième type, la répétition التكرار. كاين فيه 5 ديال الانواع: l'anaphore, le pléonasme, la gradation, le parallélisme et la répétition. Donc c'est quoi l'anaphore? L'anaphore, c'est une répétition d'un mot au groupe de mots en début de phrase. Donc هو تكرار ديال واحد الكلمة أو مجموعة ديال الكلمات ولكن en début de phrase في الأول ديال الجملة. Exemple, joli discours, joli exercice. Donc اللي مكرر هنا تكرار في joli ولكن في le début ديال la phrase. Le début, joli discours, joli exercice. ندوزو البليونازم. l'emploi d'un terme superflu يعني الاستعمال ديال واحد لو تيرم بديهي شي حاجه اللي باينه مسلم بها يعني. exemple monter en haut, descendre en bas. يعني لا قالك شي واحد مونتي يعني راه باينه en haut, descendre راه باينه en bas. يعني ميمكنش تقول monter en bas طلع لتحت يعني باينه غادي تطلع لفوق. la gradation, succession de mots de manière croissante ou décroissante يعني تتابع ديال بزاف ديال الكلمات بطريقه تزايديه او لا تناقصيه. exemple je le vis, je rougis, je pâlis à sa vue يعني اعيشه عشت مثلا هذا الحدث احمر وجهي je pâlis à sa vue و اصبحت شاحبا عند رؤيته يعني هاد الاحداث وقعوا بطريقه متتابعه تزايديه. vie, rougis, pâlis. Donc هذه هي لا غراداسيون كيكون فيه تدريج شي حاجه بشكل تدريجي. وصلنا في لو باراليليزم. reprendre une structure syntaxique يعني كناخذوا نفس الصيغه التركيبيه. exemple partir pour tout laisser, quitter pour tout abandonner. كيف ما كتلاحظوا بدينا بان فيرب موراه pour موراه tout موراه ان فيرب. عاوتاني في لوطخ كوتي ديال لا فراز غنلقاو تاني ان فيرب موراه pour موراه tout موراه un verbe. Donc ça va être la même structure syntaxique. Et finalement, qu'il y a la répétition, le même mot est réécrit plusieurs fois. Qu'est-ce qu'on a dans une phrase qui confie un mot اللي معاود أكثر من جوج مرات. مثلا في هاد la phrase عندنا à cause d'une femme. عندنا à cause معاودة جوج مرات. à cause d'une femme. Donc هذه c'est une répétition. ندوزو النوع الرابع ديال لي فيغور دو ستيل اللي هو l'analogie اللي هما التشابه أو التشبيهات. كاين l'allégorie, la personnification, la comparaison et la métaphore. L'allégorie, c'est représenter des valeurs abstraites avec des images concrètes. Exemple, je vis cette faucheuse. Elle était dans son champ. Donc هنا هاد l'allégorie كنعبروا على شي حوايج abstraites اللي هما نظريه غير ملموسه بصور ملموسه بحوايج اللي ملموسه كنقدروا اننا يعني ماديه ملموسه مستوى. exemple je vis cette faucheuse. Elle était dans son champ. هاد لا فوشوز كتعني هي هذيك لا ماشين ديال الحصاد وهنا كيعنيو بها لامور شي حاجه اللي ابستريت وهنا عوضوها بلا فوشوز اللي هي اون ماشين اللي هي كونكريت شي حاجه ملموسه. ندوزو لا بيرسونيفيكاسيون attribuer des caractères humains à des objets يعني كتعطي ميزات انسانيه شي حاجه ما كتحركش الجماد. هاد لا بيرسونيفيكاسيون جات من بيرسون يعني شخص كتعطي شي ميزات ديال شي شخص كتعطيهم للجماد.
Exemple, les arbres sur ma route fuyaient. يعني الأشجار في طريقي تهرب. واش الأشجار غادي تهرب؟ يعني الميزة ديال الهرب يعني كنعطوها حنا للإنسان ماشي الأشجار ولا الجماد، شي حاجة اللي ما كتتحركش. On passe maintenant à la comparaison. Il y a un outil de comparaison. في la comparaison كيكون عندنا وسيلة ديال المقارنة، بحال مثلا كيكون عندنا comme أو لا tel que أو لا semblable à أو لا pareil à etc. Exemple, il est comme un robot. إنه مثل robot. مثل الآلي. دونك عندنا هنايا comme اللي هو un outil de comparaison. دوزو la métaphore العكس ديال la comparaison. Pas d'outil grammatical. ما كيكونش عندنا هاد les outils de comparaison. Exemple, ton cœur est coffre-fort. فاش كنقولوا هنا ton cœur est coffre-fort يعني قلبك قاسح، يعني قلبك بحال الحجر. يعني كاين هنا ما عندناش un outil de comparaison. فاش ما كيكونش عندنا un outil كتكون عندنا la métaphore. في الأخير عندنا النوع الخامس من لي فيغور دو ستيل اللي هو لي فيغور ديكزاجيراسيون، مبالغه. كاين عندنا فيه نوع واحد اللي هو ليبربول، كتميز بلو في ديكزاجيري، يعني انك تبالغ في الشيء. اكزامبل جي تيلمون سوا كو جو بواري لا مير، يعني انا عطشان بزاف لدرجه انني نشرب البحر. يعني هذه مبالغه، ما يمكنش أن الإنسان أنه يشرب البحر. يعني هذا c'est un style d'exagération. Maintenant on passe à un exercice d'application. عندنا plusieurs phrases غنقولوا كل وحده اش من figure de style كتمثل. La phrase الأولى j'étais froid comme le marbre. donc هنايا عندنا un outil de comparaison اللي هو comme. donc باين اش من figure, c'est une comparaison. Et un outil de comparaison comme la deuxième phrase, l'homme est un roseau pensant. هنايا شبهنا l'homme بان roseau pensant ولكن ما درناش un outil de comparaison. pas d'outil de comparaison يعني c'est une métaphore. La troisième phrase, le printemps souriait doucement. يعني الربيع يضحك ببطء. يعني درنا واحد الميزه انسانيه ديال الانسان عطيناها شي حاجه الان اوبجي. مثلا لو برينتون ما يقدرش انه يضحك. دونك سي اون بيرسونيفيكاسيون. La phrase suivante, l'arbre étend ses bras dans la nuit. يعني الشجر او الشجره يعني كترخي ايديها dans la nuit froide. يعني ما يمكن c'est un caractère d'une personne. les bras, étendre les bras c'est un caractère اللي كتميز به الانسان. دونك حتى هذه c'est une personnification. La phrase suivante, une paix sanguinaire. عندنا هنايا paix موراها sanguinaire. هاد الكلمات متضادات sont opposées. عندنا paix سلام وعندنا sanguinaire هي دموي. يعني هما بجوجهم متضادين ولا اكوتي دو لوطر ملاصقين هاد جوج كلمات. يعني شنو غادي تكون antithèse. non c'est pas antithèse. l'antithèse كيكونوا en parallèle. هنا عندنا l'un à côté de l'autre يعني oxymore اللي كيكونوا ملاصقين oxymore. voilà. qui aime bien châtie bien. هنا فين نلقاو l'antithèse. عندنا هنايا aime bien châtie bien. عندنا aime متعاكسه مع châtie ومكتوبين بطريقه متوازيه. aime bien châtie bien. donc هذه c'est une antithèse. علاش حيت كاتبينهم بطريقه متوازيه. aime bien châtie bien. l'ombre croît, le jour meurt, tout s'efface et tout fuit.
هنا عندنا هاد لي فيرب كخوا مور سيفاس فوي. إذا لاحظنا مكتوبين بطريقة متتابعة وتدريجية دون مانيير كرواسونت. عندنا كخوا يعني ينمو، مور يعني مات، سيفاس يعني تمحى، إفوي يهرب. دونك هادي شناهي؟ سي اون غراداسيون، سي اون غراداسيون. une succession de mots de manière croissante. Ils s'endorment un jour et ne se réveillent pas. Le verbe ne se réveille pas, non? كيعنو بيه يعني le verbe décéder, mourir. يعني هنايا باش نرجعوا لا رياليتي موان بروتال درنا يعاود ما نكتبوا mourir كتبنا ne pas réveiller, ne se réveille pas. دونك هذه شناهي؟ c'est une euphémisme. Et donc وصلنا هنايا. Ils s'endorment un jour, ils ne se réveillent pas. هذا le verbe ne se réveille pas كاينو بيه le verbe décéder يعني mourir. عوض ما نقولوا mourir داروا ne se réveille pas pour rendre la réalité moins brutale باش يرجعوا الواقع يخفوا من القساوة ديال الخبر يعني اولا من القساوة ديال الواقع. عوض ما نقولوا mourir نقولوا ne pas réveiller. donc هذه c'est une figure de style اللي هي euphémisme. Nous avons la phrase suivante. Marcher à jour, marcher vaincu, marcher malade. كيف ما كتلاحظوا عندنا le verbe marcher كيتعاود بزاف المرات ولكن في لو ديبي ديال لا فراز. هنا عندنا marcher à jour في لو ديبي، marcher vaincu في لو ديبي، marcher malade في لو ديبي. alors ملي كيتعاود لو مو في لو ديبي ديال لا فراز كنسموها anaphore. anaphore. Deuxième la phrase suivante. moi je t'aime. هنايا عندنا moi كتعاود جوج المرات ولكن ماشي في لو ديبي ديال لا فراز، كتعاود اكثر من مره. دونك هذه سي اون ريبيتيسيون عاديه، اون ريبيتيسيون. كاين فرق ما بين هذه اللي درنا قبل وهذه، حيت هاد موا كاينين عاودين جوج المرات في لا ميم فراز. لا ميم فراز. وصلنا لا ديرنيير فراز. Je ne suis pas mécontent de ton travail. Donc, non, on exprime quelque chose, mais on ne le dit pas clairement. Donc, عوض ما نقول ليه أنا فرحان بالعمل ديالك قلت لي je ne suis pas mécontent de ton travail. أنا ما غضبانش من العمل ديالك، يعني أنا فرحان. دونك ما قلناش داكشي اللي كنفكروا فيه بطريقة مباشرة. دونك هاد لا فيغور كتسمى لا ليتوت. لا ليتوت. Maintenant, on passe à cet exercice. C'est un extrait de 2019 et 2018. La phrase, la première phrase. Le rouge de la moquette criait dans mes yeux. يعني هذاك الإحمرار اللي كاين ديال لا موكيت يبكي في أعيني. يعني عطينا لو كاركتير ديال البكاء، عطينا هاد لو روج دو لا موكيت. يعني شنو هي هاد؟ سي اون بيرسونيفيكاسيون. بيرسونيفيكاسيون. La deuxième phrase. Je couvrais de baisers sa peau de jeune femme. يعني غطيت de baisers sa peau de jeune femme. يعني هادي راه مبالغة، يعني أنها غطى لابو ديالها بلي بيزي. دونك سي اون hyperbole. مبالغة فيها l'exagération. سي اون hyperbole. La phrase suivante. Il emporta une cargaison de futilité. futilité كنعنو بها avec اس هنا، بها تفاهات. cargaison كنعنو بها حمولة، شي حمولة اللي كبيرة بزاف. دونك هنا il emporta une cargaison de futilité، هنايا كاينه مبالغه، كاينه une exagération.
Donc la figure c'est une hyperbole. Un jeune oisif se sert des instruments pour labourer la vie. يعني هاد الشاب وظيف le jeune oisif se sert كيستعمل les instruments يعني واحد الأدوات pour labourer la vie باش يحرث الحياة. Donc on peut pas ما كنقولوش on laboure la vie, labourer la vie, on dit pas labourer la vie. Donc هادي اشنو كتعني؟ Donc هاد la figure de style غادي تكون une hyperbole. Donc ملي قلنا labourer la vie يعني on a exagéré. Donc c'est une hyperbole. حتى هادي c'est une hyperbole.